سلام نعاكم يخون اسمي جورج غبرسلاسي بحال لومي حدش مدرخ حدش زينا حيزلكم متيالخو كمتن نوح جزيت تطبخمو سربانا لومي بميديا قيمو اغلغلوتون حزبي كهب صندوق كوينو دحر نوح جزي بزح ادفرتايز كنغبرو صنحنا لومي صندوق كوينو اب قد مسرح متينو هله دس يبلكم دس يلونا بقطتا نابت سراح نابت علامه خيده بقطال ግን ነዚ ጉዳይ እዚ ካብ 1 ክሳብ 2 3 4 እንዳበልና ንኩሉ ክመጻና እዩ ዘሎ ሓበሬታ ብዛዕባ ህዝብና ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ወጻኢ ኣብ ዝኾነ ይኹን ክፋላት ዓለም ይኹን ብፍላይ ከዓ ኣብ ሊብያ ኣብ ሱዳን ኣብ ቱኒዝያ ኣብ ግብጺ ከምኡን ኣብ ኢትዮጵያ ከምኡን ኣድለይቲ ወይ ከዓ ኣገደስቲ ሓበሬታ ዝበሃሉ ምስ ዝመጡና بملكع سربانا بمنجد سربانا جيرنا ناب حزبي كنا محلالف نحزبنا خن حبر زلو كون النت كنجر كابهاتكم نتصبيو بقت تا خن حبر صندوقاتنا حجون دقيمنا يقنيلنا بقت تا تننوح جزء زخدة بزعبا ليبيان كهل انقاط فلطوا يخم لو مجن حتصرتي حبريتان جل زينان كقربالكم متيالخو قدم بليبيا كجمر ليبيا كم نفلطون نوح جزء زخدة نوح تعرس تجبرلو لعلي عقبتهم كل سجرنالو مدرخات اسخاتكم تفلطوا يخم حججن أبز جزء نابنت سربانا أم مدر ليبيا أبترابلوس قيمو عسرت شوعته مدك أساس اللوو جزا نسدتني تحواتنا كعنقلولو زخيل انقعد حن متصاهم قبل فقري كهبولو زخيل بايتا كيفتنا سلزلنا نحزبنا خن حبر نفطو لومي أبزالو معنتي عسرتو شومونته أدك نستيون دك تبعتيون إرتران سدتنياتات آتيوم اللو صباح ون اتهم حمسان حدن حمسان حمشتن إرتراويان كاب بحري كم تذكروا أب بحري العلميتن حمسان إرتراويانن كالو زيغاتاتن بحر خسقرو نأوروبا خبلو نعطليان زعرفو هيوتهم سعنا يم سبات كم زلو تفلطيهم سلازي كاب اتهم زدحانو يحواتنا بهيوتهم استرفو اب اسربيت زبليو ناب اسربيتون حلف حليفهم زي تقبلوهم اب دغس تدربي حواتنا خمس نبرت ذكروا يخم سلازي نزي اتومون بمنفسهم كنرعمهم مورال كنهبهم اجهم كنبلهم زخلو سغيرم متيوم تمالي نتي زترفه ناي مغعازيا زبحال گنزب بتزكالنا بسن سربانا سدينا يلنا ناي مغعازيا خنشفن دلوات سلاز نبرنا كومون حجي ابزي صباح زغبر بلو ما انت تداليو مولو زلو نافت حدش غزا نسدتنياتات معقوبن منبرن نغيزياو خصنحم زخيل ابقوم ساعتو نساتهم كنبلو نغلا وارح ناي كراي غزا تخفيلو مغبوم كل مولو هيبنا ناي مورالا وحاجز ناي تبعات اجخون كنبلوم صندوق سلازخونا بسم محبر سربانا نيحواتنا تقبلنا اغلغلوت كنهب دلواتنا نزخونه يخون جن بزيكا حزبنا حاجز كخون سلازيكل نحنا حزبنان إدني تتحاحزنا نزي شجرات نيحواتنا خنسجر دلواتنا مو ألنا بولنا ألنا خنبلوكمنا سلازي زي تزعابي مسجدل سجرنا بيت سربانا تباهيلو معنقل يحواتنا كخون مبصحنا عبعوتي مو قصالنت كهلو مورالكم يدلنا حجزكم يدلنا كابو قصيله ناي ليبيا كاب كلاتنا كابانا زرحاق يكونن ابيناي سجر ابيناي شجر ابيناي انقفاتن ناي موت حياتن እንዳሰገሩ ይነብሩ ከምዘለው ይحواتنا نفلطينا ሓደ ግዜ ሰባት بزي ردئت سنتر አሎ ናይ UNHCR ይባሃል እንተኾነ ግን سنتر ዘይኮነ እስር ቤት ይሞ ነቲ እስር ቤት ምዃኑ ፈሊጥና ንዓኣቶም ብናይ UNHCR ይኹን ብኻልእ ይኹን ብዲፕሎማሲ እንዳሰዓርና ጎኑ ግን ህዝባዊ ሓላፍነት ኤርትራዊ ሓላፍነት ወሲድና ጎኑ ንኹል ነገር አማዛዚና ሓገዝ ንይحواتنا ሞራል ንይحواتنا ክንከውን ደጊመ ጽዋዕ ኣለኹ سلازي ناي ليبيا بتدغاغامي بقصالي ابسومون كلته غزي حصرت حبريتان اگدست حبريتان دابلنا بزينان بحبريتان ملكع كنقربينا اب كلايك مصي ناي ليبيا حجون كالوت كمصون كلو اتي بيتنا كفوت مخانو نسبنا خنقبل مورال كنهبوم كنسنقوم مس زملكتو اكال كنراخبوم حكمناو اغلغلوت كرخبو ناي مورالاون ጭንቀትን ካልማልን ሰጎሪ حواتنا ስለዝኾነ خنحجزوم ناي كلاتنا حلافነት ይሞ دلوات كتكون لناون تسفى نقبر قصيله اب تونيزيا زلو يحواتنا تفلطيكم لعل 320 زخون إرتراويان سدتنياتات كم زلو
ካብኣቶም ኣብ ዝሓለፈ ብነዊሕ ፃዕርን ብነዊሕ ጎስጓስን ኣብቲ ናይ ኩፖን ወይ ከዓ ናይ ቫውቸር ዝበሃል ናይ ምግቦም ክወሃቦም እኳ እንተኸኣለ ኣብዚ ግዜ እዚ ክሳብ ሕጂ እውን ከይተሓለልና ዋላ እኳ እንተፀዓርና 21 ፋሚሊ ወይ ከዓ ስድራ ቤታት ክሳብ ሕጂ ኣብ 3 ወርሒ ምስ ተዋህቡ ብድሕሪ ጠጠው ዘበልዎም ሓገዝ ስለ ዘይብሎም ንሓገዞም ክንቃለስ ህዝባዊ ሓላፍነት ክንወስድ ኣገልግሎት ከነምፅእ እንታይ ክንገብር ኣለና ከመይ ጌርና ኢና ኣቃልቦ ክንረኽበሉ ንኽእል ዝበሃል ከም ሓሳብ እንዳመፀ ኣለና ክትብሉና ሕጂ እውን ዝከኣለና ክንፅዕር ኢና ስለዚ ኣሕዋትና ኣብ ሽግር ስለ ዘለዉ ኣብ ጎኖም ክንከውን ንብዙሕ ነገር ብዛዕባ ናይ ሎምን ሕጂ ሓፂር ግዜን ዝኾነ ሓበሬታ ክህበኩም ኢለ እምበር ብዝተሓለፈ እንታይ ተገይሩ ንዝብል ካልእ መዓልቲ በብመደብ በብከተማ ወይ ከዓ ብሃገራት ክንዛረብ ስለ ዝኾንና ስተይቱን ክንህበኩም ኢና ክንስማዓኩም ኢና ክንነግረኩም ኢና ሓሳብኩም እውን ክንሰምዕ ኢና ተኣኪብና ተደሚርና ኢና ሽግራት ኣሕዋትና ንፈትሕ ካብኡ ክሰግር እየ ኣብ ግብፂ ከም ትዝክርዎ ኣብ ወርሒ 7 ዕለት 21 ሽግሮም ስለ ዝበረሮም ስደተኛታት ኣድማ ገይሮም ሰላማዊ ሰልፊ ብደገ ምስ ወፁ በቲ ዝግብኦም ዝሓተትዎ ሕቶ ክንዲ ዝምለሰሎም ኣብ ካልእ ዓይነት ሽግርን መከራን ስለ ዝኣተዉ ካብኡ ኣደዳ ናይ ንሽዑ መዓልቲ ክሳብ ሎም መዓንቲ 5 ኤርትራውያን ኣሕዋትና ነቲ ሰላማዊ ሰልፊ ኣዳሊኹም ካልእ እውን ከምታት ዝበሃል ጠቐነ ኣብ ልዕሊኦም ስለ ዝወረዶም ተኣሲሮም ኣለዉ ሎሚ መዓልቲ እዛ ሎም መዓንቲ ወርሒ 8 ዕለት 11 ክወፁ ተፀቢና ነርና እንተኾነ ግን ብዝተፈላለየ ምክንያታት ከም ብሓድሽ ከፅንሕዎ ምዃኑ ሓቢሮምና ኣለዉ ስለዚ ኣብዚ ግዜ እዚ እቲ ናይ UNHCR ኣብ መጀመርያ ምናልባት እቲ ናይ ዲፖርቴሽን ዝበሃል ፕሮሰስ ንኸይካየድ ከምኡታት ንኸይከውን እኳ ተቃሊሶም እንትኾኑ ኣብዚ ግዜ እዚ ግን ንሕና ከም ኤርትራውያን ኣካልና ምዃኖም ኣሕዋትና ምዃኖም ኣብ ጎኖም ደው ንብለሉ መንገዲ ከነምፅእ ኣለና ክንብሎም ሞራል ክንህቦም እንትኽኢልና እውን ኣብ ኤምባስታት ናይ ግብፂ ደብዳቤታት እንዳፀሓፍና ከምኡውን ናብ ዩናይትድ ኔሽንስ ወይ ከዓ ናብ ካልኦት ናብቲ መንግስቲ ናይ ግብፂ እውን መልእኽቲ እንዳሰደድና ንስሎም ክንጣበቕ ደው ክንብል ንዝኾነ ይኹን ዘይፍትሓዊ ፍርዲ ኣብ ልዕሊኦም ንኸይወርድ ሓላፍነት ኣለና እሞ ብስም ሱርባና ይፅዋዓኩም ሱርባና እውን ዝከኣሎ ከበርክት ምዃኑ ቃል ንኣትወልኩም ካብዚ ቀፂለ ኣብ ሱዳን እንታይ ይመስል ኣሎ ኣብ ራሻ ዘለዉ ኣሕዋትና ብቐጥታ ትማል እውን ከምኡ ረኺቦም ስለ ዝነበርኩ ተደጋጋሚ ሽግርን መከራን የብሎም ኣሎ ንሸሞንተታት ኣዋርሕ ንሓንቲ 5 ደቂቃ እውን ፀሓይ ዘይረኸቡ ኣሕዋትና ኣብ ማሕዩር ይበሉ ኣለዉ ናበይ ምዃኖም ኣይፈልጡን እዮም ኣብ ሽግርን ኣደዳን ኣትዮም ኣለዉ ነዞም ኣሕዋትና እዚኦም እንታይ ክንገብር ኢና ዝብል ብዝተደጋጋሚ ምክንያቱ እዚ ሱርባና ዝበሃል ኣብ ሓደን ክልተን ጥራሕ ተሓፂሩ ዝተርፍ ዘይኮነ ዝተፈላለዩ ሜዳ ዝተፈላለዩ መደባትን ካልእን ክህልዎ ስለ ዝኾነ ትምህርታዊ ሓዘል ሕክምናዊ ኣገልግሎት ይኹን ብካልእ ይኹን ብኽኢላዊ ዓቕሚ እንዳመፀ ብዝተፈላለየ መልክዕ ብናይ ዜናን ሓበሬታን ብናይ ኣገልግሎት ነንሕድሕዱ እንዳተኣሳሰረ ክንዛረብ ስለ ዝኾንና ነዚ ኩሉ ዝኣኪብና ደሚርና ኣለና በሉና ንሕና እውን ከነገልግል ዝከኣለና ከነበርክት ድልዋት ኢና ካብዚ ምብቕፃል ኣብ ኣሜሪካ እንታይ ይመስል ኣሎ ህይወት ኣሜሪካ ንስደተኛታት ከመይ ትቕበሎም ኣላ ንዝብል ካብ ሓቂ ዘይረሓቐ ኣብ ዝሓለፈ እንድሕር ሪኢኹሞ ነዊሕ ጎስጓስን ፃዕርን ዝተገብረሉ ኣብ ባይቶ ኣሜሪካ 43 ኣባላት ባይቶ ኣሜሪካ ዝፈረሙሉ ኤርትራውያን ካብ ኣሜሪካ ንኸይስጎጉ ዝብል ድሕሪ ነዊሕ ፃዕሪ ኣብዚ መድረክ ዝተበፂሑሎ ትማሊ ክልተ ኤርትራውያን ካብ ኣሪዞና እስር ቤት ደው ኢሎም ንስጎጉ ኣለና ወረቐትና ይመፅእ ኣሎ ፓስፖርት ተዳልዩ ይብሉና ኣለዉ እሞ እንታይ ትገብረና ምስ በሉ ዝከኣለና ደብዳቤታት ሰዲድና ኣለና ኣዌርነስ ዝበሃል እቲ ኣብ እስር ቤት ዘሎ ብዓብኡ ከም እስር ቤት ክፈልጠሉ ዝኽእል ኣገባብ ጠጦ ክብለሉ ዝኽእል እቲ ናይ ዲፖርቴሽን ናይ ሓበሬታ ሕጂ ሎሚ ደብዳቤ ተሰዲዱ ኣሎ እዚ ከዓኒ ብጋንታ ኣሜሪካን ዝተማዛበሉ ኤርትራውያንን ብማሕበር ሱርባናን ወይ ከዓ ሜድያ ሱርባና ብሓንሳብ ብምዃን ተሓባቢሩ ዝሰርሕ ዓብዪ ናይ ሜድያ ሰንተር ኮይኑሎ ስለዚ ኣሕዋትና ኣብ ከምዚ ምናልባት በዞም ክልተ ተዛረባ ኣለኹ እምበር ነፍሲ ወከፍ መዓልቲ ቴሌፎን ካብ እስር ቤታት ይድወል እዩ እንታይ ኢና ክንገብር ሓንቲ ነገር ከይንርስዖ ኤርትራዊ ከም ኤርትራውያን ኣገልግሎት ንህዝብና ክንህብ ስለ ዘይከኣልና ኣብዚ ሎሚ ግዜ ሓደ ዓብዪ መርኣያ ኣዝዩ ዘሰከፈን ነገር ክነግረኩም እንተ ደኣ ኮይነ ሓደ ኤርትራዊ ሓውና ሓደ ጥራሕ ዘይኮነ ከም ኣብነት ክጠቕሶ ግን እዚ ሰብ እዚ ካብ ብኣሪዞና ይኹን ዋላ ብሜክሲኮ ምስ ኣተወ ኣብ እስር ቤት ናይ ኢሚግሬሽን ምስ ኣተወ እንግሊሽ ክትርጉመሉ ስለ ዘይከኣለ ባዕሉ እንግሊሽ ክዛረብ ስለ ዘይከኣለ ወረቐቱ ኣብ ፍርድ ቤት ከይኣተወ ወረቐቱ ተነፂጉ ሪጀክት ተባሂሉ ኣሎ ሓደ ከም ኣብነት ከምፃልኩም ኢለ ኣብዚ ጉዳይ እዚ እንታይ ኢና ክንገብር ኤርትራዊ ሓላፍነት ክንወስደሉ ንኽእል ባይታ
بكوميونيتي نحنا كميديا نحنا كم أقلقلوت نهب نهزبنا دلواتنا سنسلت كنقبر نيتورك كنفتر مس كلن كوميونيتي خنتأساسر أبزق زي كمسكنا زقبو كوميونيتي سنتر أب أتلانتا زلو بتدقاقامي لومون كالايكو نخو قبالو دلوات زلو سدتنياتات إرتراوين حواتنا كاب إسربيت مسوطو اتناي نيتورك بمفتار أبزلو خبابي اتن كوميونيتي إرتراوين أقلقلوت كهبا نعاعتهم كقبلا جزا خراي كخفلا أجوهم قبلا ناي ورقاقتنا ناي كالو إن حجزا دلوات كمخانن كمسكرالنا ندل سلزلنا اتهم كالوت كمزناي أتلانتا زقبرو زلو أب واشنطن نخون بمول أنتم كوميونيتي أب إرتراوين زلو مسانا نيتورك فتيركم بذكاء الحبريتا خنهبكم نسخاتكم ونا أقلقلوت دلوات كتكونوا دقي مصوعكم أبيات بتخرسيان يخونوا كوميونيتي يخونوا مساجد يخونوا كالب بزخونه يخون أقلقلوت نهزبنا حدا ناي محبر أو هوت لوطي كنجبر نحنا نعقو خن أساسر ننحرر خن التحاز أقلقلوت نحواتنا خنهب أب أمريكا زي تجبرنبر زي تنجريلن كبهالم كله مستنكر كيكوننا بزحات حواتنا بتنقد بمكران حبريتا سلسانو حاجز سلسانو أب شجر زعاتون هوتهم زطفون إرتران كم زلوا كاب كلاتنا الصحات ويتأفى يكونن سلزي انت اينا خنقبر إرتران حواتي لومي كم حدا حبريتا كم حفشة وإذا نسألكم زلقوا حدا أب كونتات نفس وقف سدتنياتات زلوا إرتراويان سدتنياتات زلوا وبوتا هاجرات انت يقات مالو كالا أي أب أمريكا خمهلاونا نحنا انتاي عين شجرات حواتنا يحالفوا لو نحنا خنت أنا انتاي عينة حلفنت كنقبر نخل نزبل كم حفشة ودا أمبر أب نفس وقف حبريتا ديتيلز زرزر ناي نفس وقف بوتا بستفعل لي ملكع كنا قرب لكم هنا بروميس قالنا أتو أبصمون زمد بزي كلتا معلتي أبصمون كم حلال فيه نفس وقف حدش تحبريتان دهابة كقصلوا ليو كنقصلينا ألنا كنبلكم هنا ألنا بولنا إيدون قانتن تتححزنا نجارات حدا مسرتاوي تبغصو خنقبر مسرتاوي شجرنا إحواتنا كنفتح أب شجرهم كنساتف نخلو البيتا تجميرو له اللهم بولنا حجون اللي نحن بلوكم هنا نبيننا نسعر نجار يلن النيتورك أزيو وصاني حجاز مخانو بستفعل لي عينة زميديا استفعل لي عينة برنامجات حيزوخ مساكمي ستيتون ندالو اللنا نبل حجزكم وصانيو نحناون بحبرتها كنقلبكم هنا تأكيدنا تدميرنا شجرنا خنفتح ناي حبار بدهو إمو نزي شجرنا إحواتنا نحاتنا نكن بده وتوم حجز سونو زلو أفقدو إسربيت زبالي زلو كاب إسربيت مسوطو نابي كم زعاتو تصفهم زلو أب إسربيت كوينوم بسنك ترجمين ورقات تسرحلهم سبن سينوم ورقاتهم أب إسربيت أب فردبيت كيك عربة ورقاتهم سنصبو كالوت بزحات بدهوتاتن شجراتن زحلف زلو إرتراويان أب قمتأتينا نحنا إرتراويان لومي انتهينا خنقبر زبل مسجدل كنسجر سناي كنسرح أبنتاوي مرح تراخ نتصاوت لومي بسم سربانا تصاوعته يقرب يقني لي أبز متزول لجزء حساب نراقب بسلام قنايو تشاو نعاكم